الهدم مصيلكم سدم هدم تلهم تقولوا لهم يريكم لخنا ليتصبوا ملسي كامزيت ملس اللي عيلو سيتصب أوزم حوراو ميديا نشيت كم زلنا نأمن مبارك سلو ما عندنا نشيت كم زلنا سلامات كوران تغاتاتل channelي بيتسب كميل لكم ليكم تانا سلام صبوا على لخو سلامكم بزح عنا ترفر في اللي بيتسب لكم كار لايك سبسكرايب مقار بيتسب كل متاعكم ما يفلين خرات حاتي لايك سبسكرايب لابوركم تبارات عندكم حاتي يعني اللي تينكيو اقاش متاعكم حاتي كعا ويلكم كعب سلام متاعكم ناولكيه نا كميل لكم انا املخ مسكن صبوا لخو متسيلكم سي تقطيس يفرح ديو هاي متسيلكم تهدم لكم تمثل لكمنا متسيلكم تهدم لكم وعرفوا جزاكم يونا عرفوا لقدم بولو بناني وشاهني وكل نوعنا سلازي لقدم بولو دحوكاسي جزيعوي ولولدنا نا دحوكا جزيعوي سلازي جزاكم يو متيكم ايتدم دي جزيع يفرح جزي عيني يفرح لم تهدم لهم هاونكم تايني الهدم متسيلكم هدم تلهم تقولوا لهم يريكم لخنا سلازي ايتكو جزاكم يعرفوا دحوكا جزيعوي نا يفرحي قد يفرح انت يفرح ليش تفرح لهم تهدم لهم مصيركم بر يريكم لهم بقى خير كده ليش مش مشكلة أنا أعرفوا دق عبيت واي لما أنت مدري كم ترأستير يخمو ورقمو خم ترأس من رقمو بحدش مدري يحزلكم متقلكم بحدش أجايش يحزلكم متقلكم تمو جايش من يوم أو رقمو مالتي بيتنا بيني يحزلكم متقل لخو مكعب سلام متأخم لو يتبنا الكيه يا بيتي قاش تحصل لخوانة ويلكم مكعب سلام متأخي ناي بزح سو دمسي تسمعوا ليلنا أليكس ناي بزح سو دمسي سمعوا بيتنا ويتبنا خدمت بزح سوي كومنت لزحني بيت تخفت اللايتو بيت تخفت كتب كفت لا يتبلو النيرنا سلازي دمتكم تسمعوا يا يوتيوب كافيتم لا بحدش نقر متقلا مالتي ويلكم مكعب سلام متأخنا الكيه بيتي حمزي نشتي حفتخا ناي جزء والعيات مثل حفر البلد دستو القولعيانا شادي أنا نكو عب سلام متأخلا لناينا يو حز تجمير اللو مالتي تجمير اللو تخاتتا الدراما ناي فقري تجمير اللو مالتينا تبق تانا حيث كون الكي تبق جيزي اختحلفي أو يتبقى يو تمني تايو مس آتو بين مالتي ياو كتصامدو بحدا خونو ياو تخاتاتالي فيلم دراما تجميرو كمنا ليلنا ليكز كون لهم يمنا زرا جن تس قوصلو تس نحديو ياو تجميرو له مالتي سلازي بيتنا بيني تراخيوم منو تقطرالو مينا لبعلي لمنتاي لي مطيقني لا خاتم قدم مخادو لمتى خمنا زي اللي سي يفكرك فوتيك اللي ولني يا ويلا مشتي تسمع وعي وزورو بيت مالتيو እና ለዘጋጅ خو كالي كم ناي المود مالتيو ناي رياكشن فيديو ون علنا لافتو ناي رياكشن فيديو قبلكم صانحتكم سايكون ግን ዝገጽ አይፍርሕ እትውልኩም ውጽውጽ ይትወሉ አንተ ይፍርሕኩም ላ ገጽ ይፍርሕኩም ላ ምጽልኩም ብር ይትወሉ ይሻርፉ ገዛኩም ይው አድሃውካ ገጽ ያዊ ስለዚህ ንወር ደቃ ቤቲ ላፍቱ ሪአክሽን ከብለኩም አውዝ ማህበራዊ ሚዲያ ንሽየት ከም ዘለና ንአምን ምባርከ ስለ ማዓንተ ንሽየት ከም ዘለና በደንብ ንክነግረኩም ማለት እዩ ባይ ዘ ወይ ዙ ገጽ እዚ ገጽ ስደተኛ ማህተራም ወድ ገጠሪ ማለት እዩ ብዘይ ፊልተር ሶ ዝገጽ እዚ ከይትርስዕዎ አይ ሆፕ ሓደ ማዓልቲ ኣብ ዝኾነ መንገዲ ክንራኸቢና ማለት እዩ ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርምታት ቲክቶክ ኮን ይኽእል ኤፍቢ ኮን ይኽእል ዩቲዩብ ኮን ይኽእል ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርም ንሕና ንሽየት ከም ዘለና ብኸመይ መስለኩም እንድሕር ناتا تغمنا ناي بعدنا نو فيسبوك هالينا بعدنا نو تيك توك هالينا من اتاوي ناس كاب زي غورني ادرس انا نسخاتكم مالتيو او سوشيال ميديا نشيطينا زلنا اتوم السوشيال ميديا نروحهم زوعلو فيديوهات سريحهم فيديوهم شيطهم من اتاويهم زغورو نسم يشطلو نحنا خا تشيئت نخونا لنا مالتي سو كابز حجي ياكل مالتي سبيشالي اب سدتا سبيشالي ابعد عرب قالكم ودكم ابعد عرب زلنا مالتي سوشيال ميديا بتلي اف بي ابز غزي زي بزح ገንዘብ ይዝخفل زلو سو من جاتاوينا كنغورو لنا سبيشالي ابعد عرب نركب اوداتنا اقوالتنا مالتي حدنا كنوص كنكلنا سو نزي من ايش لي مرايا نمخان نخون يله بزي فلتر لمجمريا غزي مصيكم لكم احترام ود ገጠሪ انا مالتي ذاس واي بزي فلتر ملكعنا نزي مس فطار ذهبنا ملكع مالتي እግዚአብሔር مسجن صحم
ونداو قلنا إنا everything قراتي نجراي ترى بقى سنة يوم شاوزي فلا اللي هو سنة زي أنا ضحك له يا هندوس حياك الله عيني زخونة تباسي هلون زخونة فترة نحر فتيرنا حدا عيني جرت فتيرني من يمخون نايس زخونة نجر لكم ما يتصارف مالتي ترى لكم نسب ملك عي مزنن صبغة نيرك سبات هاوشتيو سلازي نسخمون كل نجر كتجورو كم تقولوا نوشتكم أمنوا زخونة نجر المسرح فيديو المسرح أنت يتدخل كلكم أوشتكم زل تزفر حكم تدفرت تسألوا زلكم كواكم نسين اسنيش اللي نجري قليل نجري سو قاس بغاز كونفيدنس بمعوال حدكم فيديو صريحكم على السوشيال ميديا وصو لكن رب حلكم كلا لنا بنفسنا مسكالتين ودادرا تو مسكال زلو مسانا يلن تو مسانا زلقا مستخال مستنحنا نودادر لزلنا مس يلن مالتي سو كلنا نحنا نجر حيزنا على السوشيال ميديا نمزا فيديو نقرص فيديو معلتاوي كونسيستنتلي وطنت بزلو ملكو معلتاو فيديوهاتنا نبوست مالتي جمرتكونو بزي يقدس مالتي فيديوهات معلتاو بملقا عند حجميركم يفبخ ما قربا غزي كعبيو اي هوكا تخفلت كتكون يخ مالتي سلازي كيف راحكم نمان نمسب كي تشمامكم فيديوهات مزرغح جمرو مخنياتو تسريحه كل ነገር ውጽኢት ስለዘለዎ ማለት እዩ ዛስዋይ አጆኹም በርትዑ ዝኾነ ነገር ትዑን ክፋት ዝኾነኩም ዘል እለይዎ ዝኾነ አለው ኣብ ህይወትኩም ሰባት አለው በቃ ከምዚ ዓይነት ቪድዮ ተሰሪሐ ሲከለ خري እንዲ ኢቭን ናይሰር ትስቅልዎ እንትን ከይተረፈ እከለ خري እንዲ ገለልኩም ትሸማቆልኩም ወላ ቦልኩም ተም ሰባት ንስብ ተርዲኩም ለኩም ኣብ ትሰርሕዎ ስራሕ ንድሕሪትኩም መልስኩም እንድሕር ዝኽእሉ ኮይኖም ቦልኩም ንግዚኡ ጽባሕ ንስኹም ኣብቲ ዝሓሸ ምስ ወጻሕኩም እክረኹም እዮም ባዕሉ ማለት እዩ ሰናይ ንዓኹም ምሳኹም ዘለኩም ማሕተራም ወዲ ገጠርየ ላይክና ሼር ፎሎ ምግባር ከይትርስዑ ይመቻችሁ محترم ود جتر تنكرا فيسبوك نتف حونا إنا بطعم تنكرا برتو حونا إمارامن حاول نقولكم بالعلم مالتي أو فيسبوك يلنتف كابز تمرتي وشيركم كم تكونوا بعلتم لتفاح الذي أمي عليه نتفو إخواتي كابزالهم مع تمركم مالتي تلعلو صروحوا لمالتيو أي تفرحوا من فرحنا قريو لي كاميرا منم أي فرحي بنياتو كافتم الفرحو أنا حنت يعني رجنت وجهها ምንም ማለት አይኮነይ ያው ጻሪ ይድልዩ በጣም ይልጻሪኻ ነገር ግን ናዳይቱ በጣም ይጻርድልዩ ያው ስርሕ ኢልካ ድሕለይ ተራልካ ድኻም ብቻ ይልኹን ለግን ሓደ ማዓልቲ ክሳኻ ኢልካ ጠንኪርካ ተሰራልካ ግን ዘይሳኻ ነገር የለይ ማለት እዩ ብዛዕባ ሶሻል ሚዲያ እዚ ካበልና ያው ሊልና አሌክስ ካፍቶም መራያታት ሓደ ነገር ሲል አሌክስ ይኳን እዩ ማለት እዩ ምክንያቱ ሊልና አሌክስን ብልቡዝሓት ሰብ ምክንያቱ ጽቡቕ ስለልካፍሎም ጽቡቕ ስለልሰርሕሉ ኑሮም ኣብ ጽቡቕ ደረጃ ስለሎ ብሶሻል ሚዲያ እዮም ንኩሉ ብዙሓት ሰባት ብዙሓት ኣርክቶም እዮም ናብ ሶሻል ሚዲያ ለምጽለውና ባይ ዘ ወይ በጣም ጠንካራታት ቁኑዓት ሰባት እዮም ሊልና አሌክስ ማለት ኢና ስለዚ ቤትኻ ጽቡቕ ጻንሕት ክልወኪ ያው ተምኒተዩ ያው ሽማግለ ኮይኖም ወጽምና ለውልና አሌክስ ያው ሽማግለ ኮይኖም ንቤት ማለት እዩ ከመርዒ ወይ ምን መስሉ ምናዳ ሊሉካ ሊሊ ለሐጽጸት ያትመስል ከተመርዒያ ውላዳ አኽትሪ ምናምን በቃ ለሐጽጸት ያትመስልና አቤት ወለድ خير ሊሊ ያስገሩ የለኸ حزي ያው እሺ ዲያኽትሎ ታያኽትሎ እሺ እንድሕር ለይበለትን ግን በቃ ከሕንቕ ይኽትረኹን አይትኹሊ እሺ ከምትብል ከም ተአምን ግወርዋ ላወለቲ ላበለይና አቶቢን ማለት እዩ ያው ለሕንቕ ይመስል በቃ ሕንቕ ይድሕለ ይርኽኳ ወላ ዝያደ ሕለው ኢዴ ለአተወት ከሕንቕ ላበለይና ስለዚ ሊልና አሌክስ ካ አረጋግዕዮ ኣብ ጊዜ ኣብ ልምምድ ሲ ያው ተፋቀሪኻ ተፋቲኻና ንኸም ሓዋይ ለሪኦም ስለለወለቶም ያው ጊዜ ኸደይ ተፋቀሩ ተፋተው ትኾኑ ኢኹም ስለዚ አረጋግዕየና ተባለትያና በትበለ ግን ቢንና ቤት ተራኺቦም ያው ጽቡቕ ጊዜ ጽቡቕ ጻንሒት ከም ልሕልፉ ያው ጽቡቕ መልሲ ከም ትወኻ በዓልቲ ምልእ ተስፋዬ ከም ተረጋግዖ ምክንያቱ እድብ ለለት ቆልዓ ገዛ እያና ቤቲ ስለዚ ወለደይ ምጻ ገለመታት ቀኒበል ጊዜ ሃበኒ ምናምን ልበሃሉ እዚኦም ናይ ጓል አንሰይቲ ከምለለው ኮይኖም ነገር ግን ያው በትበለ ተኸታታል ድራማ ቤትና ቢኒ ተጀሚረለን ንብለኩም ለና ተጀሚረሎ ናኮራን ተኸታተል ቻናለይ ቤተሰብ ናይ ልማዓንቲ መጀ ዝመስል ነይሩ እስካዕ ሰዓት ያ ሓዊርኩም መሳይል ጸናኹም ቪድዮ ሙሉእ ተከታተል ሕዋቴ የቀኒየለይ ቴንኪዩ ብጣዕሚ የልፎትየኩም ብሩክ ጊዜ ኾነሉ ሁሉም ላትመንሁ ባይ ቻ ቴንኪዩ